सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। جيڪڏهن انسان کي پهريون ڏک هجن ۽ بعد ۾ سک ملن ته اسان کان پهريان ڏک سڀ ڀلجي ويندا آهن. پهريون ڏک اچن بعد ۾ سک اچن اسان کان پهريان ڏک سڀ ڀلجي ويندا آهن. پر مالڪ رحمت ڪري پهريون سک هجن ۽ بعد ۾ ڏک اچن ته پوء پهريان سک ڏاڍو ستائيندو. پوء پهريان سک ڏاڍو پريشان ڪندو. اسان جي پهريون عزت شان مان نه هجي ۽ اها شان مان عزت پيدا ٿئي. اسان پراڻي چيز وسري ويندي آهي، اسان کي ڪجهه ياد ڪونهي رهندو. پر اسان کي عزت، شان، مان، سماج، ماحول ۾ عزت، شان، مان هجي ۽ انهي کي ڪو جهٽڪو لڳي ته پوء اسان جي حالت موت کان بدتر هوندي آهي. تنهن جي ڪري اسان جيترو وڌون، وسون، اڳتي اچون، اسان کي ذهن ۾ هجڻ کپي ته اسان ڪڏهن پوئتي نه پئون. اسان پنهنجو پاڻ کي سنڀالي ڪري هلون. جيترو وڌون، اوترا اسان جا پير پختا ٿيندا وڃن، اوترو اسان مضبوط ٿيندا وڃون. اوترو اسان پنهنجا عمل، هلت، اٿي ويٺي، طور طريقا، انداز، شيوا ڀاو، سمرن، سڀ ڪجهه اوترو بهتر ٿيندا وڃون. جيترو وڌندا وڃون اوترو چڱا ٿيندا وڃون. جيترو وڌندا وڃون اوترو بهتر ٿيندا وڃون. ڇالاء ته اسان سڀ انسان، دنيا جا جيترا ئي انسان آهيون، اسان سڀ پنهنجي ڪرمن تي يقين رکندا آهيون ته جهڙا ڪرم ڪنداسين تهڙو ڦل پائينداسين. جهڙا اعمال هوندا تهڙو ئي اسان کي نتيجو ملندو. تنهن جي ڪري اسان پنهنجي جيون ۾ به ڏسنداسين، ڪنهن انسان کي ڏسنداسين، پاڻ کي ڏسنداسين، جيڪڏهن ڪڏهن اسان کي ڪو جهٽڪو آيو به هوندو، اسان کي ڪڏهن ڪوئي پل لڳي هوندي، ڪوئي ٽياچر آيو هوندو، ڪو پوئتي ويا هونداسين، پوء پنهنجي غلطي کان ويا هونداسين، ڪڏهن چڱائي کان نه ويا هونداسين. ڪاٿي نه ڪاٿي اسان غلطي ڪئي نه هونداسين، ڪاٿي نه ڪاٿي اسان غلط وهنوار ڪيو هوندوسين، ڪاٿي نه ڪاٿي اسان پنهنجي اندر کي ڌڪو ڏينداسين، ڪاٿي نه ڪاٿي اهو ڪري چڪا هونداسين. تنهن جي ڪري اسان جيترا وڌون اوترو اسان جا پير پختا هجن، اوترو اسان مضبوط هجون، اوترو اسان چڱا، بهتر، سڀ سان بهتر وهنوار، چڱو شيوا، سمرن، چڱي هلت، چڱا ڪرم، چڱو انداز، چڱو ڳالهائڻ، چڱو وهنوار، اهو اسان جو اوترو وڌندو وڃي. اوترو بهتر ٿي وڃي ته پوء اسان سدائين سکي ۽ سمرڌ رهنداسين. پر اسان انسان غلطي اتي ڪندا آهيون جڏهن اسان ٿورو وڌندا آهيون ته اتي اسان جو اهنڪار ٿورو ڪر کڻندو آهي. اتي اسان جي وڏائي، تڪبر، ٿورو وڌندو آهي. ۽ پوء اسان انسان ايتري ته غلطي ڪندا آهيون جو حقيقت ۾ ٿوري اهنڪار ۾ اسان ٻين جيون کي ته ڇا پر انسان کي به انسان نه سمجهندا آهيون، انسان کي به ڪوڙو ڪڪوڙو سمجهندا آهيون. اسان کي انسان جي لاء به عزت ڪونهي. اسان جو اهنڪار، تڪبر ايترو وڌندو آهي. ۽ جڏهن اهنڪار وڌندو ته اسان غلطي تي غلطي ڪندا اينداسين. پوء جڏهن غلطيون ڪنداسين ته پوء جنهن جو ڦل ملندو آهي، پوء اسان کي تڪليف ٿيندي آهي، پوء ڏک ملندو آهي. انهي ڪري اسان جڏهن وڌون، وسون، ترقي ڪريون، اسان جي خوشحالي طرف قدم هجن، اسان جي تيزي سان ترقي ٿئي، جيترو وڌندا وڃون اوترو بهتر ٿيندا وڃون، اوترو چڱا ٿيندا وڃون، اوترو پنهنجا انداز اسان جا سٺا ٿيندا وڃن. انهي ۾ اسان ڪڏهن پوئتي نه پئون.